بسم الله والصلاة والسلام على رسول الله. مرحبا بكم بناتي أولادي أعزائي المشاهدين. نرحب بكم في هذا المقطع الجديد تكملة لما سبق، وهي المراجعة لدروس السنوات الخامسة. ما نحبش ندير دروس قواعد كما سبق وأن شرحت لوحدها، وإنما نحب ندير لكم دي سوجي. فيما يخص البارح ليكسبرسيون اورال اولادي الخاصه بالكتاب مازال ما كملتهاش، نكملها لكم اليوم في المساء. كاين والده اتصلت بيا وطلبت مني اني نفتح لو سوجي هذا لانه مهم بالنسبه لابنها، وايضا انا شفته لي بيرتينون بالنسبه لاولادنا في السنوات الخامسه. اذا عجبكم المقطع ما تنساوش تشتركوا في القناه، تفعلوا الجرس لكي يعني يصل بسرعة هذا الفيديو إلى كل أولادنا المقبلين على شهادة السانكيام، وكذلك هدفنا التربوي ساعدونا على فعل الخير. بون سكي كونسيرن هنا إلا راكم تشوفوا عندنا ان بوتي تكست اللي هو لو ليون. داكوغ. alors le lion est un grand mammifère carnivore. الأسد هو حيوان ولود، هو حيوان كبير ولود، كارنيفور آكل اللحم. داكوغ. وهي كلمة كونترير داكوغ تاع herbivore qui vit principalement dans la savane. الذي كي هي الذي، لأننا نهضروا على لو ليون. كي سي ان برونون الذي ينوب على لو ليون. ما ندخلش في التفاصيل تاع كي، ان شاء الله كي تكونوا في السيام تعرفوا الدور نتاع كي. دونك كي الذي يعيش في برينسيبالمون يعني يعيش داخل لا سافان. لا سافان هي الأدغال سواء البحرية البرية أو الصحراوية d'Afrique، يعني الأدغال الأفريقية. Très bien. Le mâle porte une crinière، يعني le lion الأسد الرجل، احنا ما نقولوش الرجل، ما نقولوا le mâle porte une crinière. une crinière إلا كان شفتوا ولادي هي ذلك ما يحيط. بون نحاول نرسم، آسفة على لو ليون تاعي مسكين. alors c'est la crinière، يعني هذه لا كرينيير هو الشعر المحيط بالوجه. داكوغ. اسفه على الرسم السيء نتاعي. لي فيميل هي انثى لو ليون هو الذكر، لا فيميل هي الانثى يعني الزوجه نتاعو، بصح ما نقولوش احنا الزوجه نتاعو، نقولوا انثى الاسد. لي فيميل اي لي ليونسو هما ابناء لو ليون. داكوغ. ne les ont pas. وش معناتها ne les ont pas؟ معناتها الأسد راهي عنده لا كرينيير، لكن أنثى الأسد والأولاد الصغار تاع الأسد ما عندهمش لا كرينيير، الأشبال. فوالا. alors الآن نروحو نوصفو لو ليون. il mesure entre 1,70 mètres et 2,80 متر، يعني طول تاعو ما بين 1.70 متر و 2 أمتار فاصل 80. pour un poids qui peut parfois dépasser 180 كيلو. أما وزنه الذي أحيانا يتجاوز 180 كيلو. la femelle est plus petite. la femelle قلنا هي أنثى لو ليون، يعني la femelle صغيرة بزاف. elle mesure au plus، يعني كي تكون طويلة بزاف، يعني elle mesure en 1,70 cm de long. les lions vivent en groupe، يعني الأسود تعيش داخل جماعات. ما نقدرش نلقاو أسد وحده، بالك في النهار يكون وحده، لكن في المساء يروح للقطيع نتاعو. il chasse généralement le soir et la nuit. الأسد يعني في أغلب الأوقات يصطاد في المساء وفي الليل. mais quand il se sent en sécurité il chasse en plein jour. لكنه لما يحس، sent جاية من لو فيرب sentir، لما يحس بالراحة والاطمئنان يصطاد في الصباح. c'est surtout la femelle qui chasse، يعني كما نعرفوا
أنه هنا في العائلة الأب هو اللي يقوم بتوفير الغذاء للعائلة، وأحيانا الأم تساعده. لكن في قطيع الأسود لا فيميل هي التي تصطاد، زوجة لو ليون هي التي تصطاد. ماذا تصطاد؟ La viande est ensuite partagée entre les membres du groupe. يعني لما تصطاد la femelle تاع الأسد تقوم يعني باقتسام هذاك اللحم داخل القطيع. جينيرالمون وصلتني معلومة الآن أنه زوجة الأسد هي التي تصطاد لأنها أسرع من الأسد. شوفوا سبحان الله. La viande est ensuite partagée entre les membres du groupe. Leur proie يعني كيفاش يقولوا leur proie هي الفريسة نتاع لي ليون favorite sont des herbivores. يعني لو ليون لا proie تاعهم الفريسة نتاعهم المفضلة للصيد هما آكلات العشب، يعني الحيوانات آكلات العشب de grande taille التي لها قامة طويلة comme les zèbres et les girafes. Les zèbres هي الحمار الوحشي et les girafes هي الزرافات. Cependant, il arrive que les lions se fassent voleurs et dérobant leur proie à d'autres prédateurs. وأحيانا يعني les lions يتقمصون دور السارقين ويسرقوا leur proie. شفاو مليح لا proie هي الفريسة اللي هي الصيد. à leur prédateur يعني المنافسين تاع لي ليون مثلا comme les guépards par exemple. si la nourriture se fait rare إذا كان يعني داخل لا سافان il y a pas beaucoup de proie يعني ما كانش بزاف فريسات، لذلك تلقاو الأسود هنا مجبرين على سرقة لا بخوا يعني الفريسة لدوتر بريداتور المنافسين لهم comme les guépards. Si la nourriture se fait rare, ils vont parfois jusqu'à manger des insectes et même des déchets. وأحيانا إذا كان الفريسة يعني لا بخوا ما كانش أو قليلة يلحقوا حتى ياكلوا لي زانسكت الحشرات والفضلات ولا يسرقوا لا بخوا نتاعهم لي غيبار. هذا وين وصلتني معلومه باسكو ما نعرفش ندير ترجمه حرفيه. جو سي لو غيبار نقدر نرسمو لكم مي اون عرب هو النمر. الان بما اننا رانا ترجمنا النص en français نعاود نقراه لكم. سي très important de lire le texte sans interpréter. رانا نعرفوا باللي رانا نهضروا على لو ليون. d'accord. le lion عنده une crinière هو الشعر المحيط بالوجه. لا فيميل تاعو ما عندهاش. لي ليونسون ابناء لو ليون ما عندهمش. نعرفوا باللي في الجسم لو ليون il mesure entre 1,70 mètres et 2,80. La femelle نتاعو elle est petite يعني إذا كانت طويلة بزاف تلحق 1,70 m. d'accord. نعرفوا باللي لو ليون يصطاد غالبا في المساء ولا في الليل، اما في الصباح لما يحس روحو الاس ترونكيل بدون خطر تمون يصطاد. نعرفوا باللي لا فيميل هي التي تصطاد لا بخوا نتاعها يعني تصطاد الفريسه نتاعها. قلنا انه لي ليون يصطادون الحيوانات الاكله للعشب اللي هي لي زيربيفور. عندنا ايضا انه احيانا لما تكون لا بخوا قليله الفريسه لما تكون قليله ولا غير متوفره يقومون بسرقتها لي غيبار اللي هي النمر. d'accord. ولا احيانا ياكلوا من لي انسكت اي لي ديشي. هنا عندنا compréhension de l'écrit. où vit le lion? le lion il vit dans la savane. la savane هي الادغال. de quoi se nourrit-il? alors le lion alors هنا عندنا surtout les lions. on va lire هنا le texte. les lions vivent en groupe يعيشون في جماعة. ils chassent généralement le soir et la nuit, mais quand ils se sentent en sécurité ils chassent en plein jour. c'est surtout la femelle qui chasse la viande. donc le lion se nourrit de viande. d'accord.
عندنا هنا هذه الجملة leur proie favorite يعني فريستهم المفضلة favorite هي المفضلة sont des herbivores يعني الحيوانات الآكلة للعشب مثل ماذا؟ مثل les zèbres, les girafes أيضا les gazelles mais هنا ما راهيش مذكورة. Donc le lion se nourrit de zèbres, de girafes et des animaux herbivores. حنا نروح نشوفوا la question numéro 2. Le lion est carnivore. كلمة carnivore veut dire il se nourrit d'herbe يعني يتغذى من الأعشاب ولا il se nourrit de viande. Carnivore معناتها il se nourrit de viande يتغذى من اللحم. حنا قالك choisis la bonne réponse. اختار الإجابة الصحيحة. Qui sont les herbivores cités dans le texte? Bon. Les herbivores cités dans le texte عندنا les zèbres وعندنا les girafes. من الآن نروحو pour dire vrai ou faux أمام الإجابات عفوا les phrases اللي راهم قدامنا. La lionne a une crinière. كي نقولوا la lionne هي la femelle تاع le lion هي زوجة le lion. Alors le lion زوجة نتاعو واسمها la lionne a une crinière. D'après le texte, le lion est un grand mammifère carnivore qui vit principalement dans la savane d'Afrique. Le mâle porte une crinière, les femelles et les lionceaux ne les ont pas. يعني ما عندهمش هذيك la crinière. Donc, la lionne a une crinière, c'est faux. D'accord? هنا c'est faux. Les lions vivent en groupe. قال لك هنا الأسود تعيش داخل الجماعة. أيوة نشوفوا les lions vivent en groupe, c'est vrai. Donc la deuxième phrase c'est vrai. La lionne est plus petite que le lion. قال لك la lionne هي أصغر من le lion. نعم لأنه le lion pardon il mesure entre 1,70 mètres et 2,80. أما يعني أكبر les lions الموجودين في les savanes elles mesurent 1,70 m يعني كبيرة في les lions هي تلحق حتى 1,70 m. Donc هنا la lionne est plus petite que le lion, c'est vrai. C'est la femelle qui va à la chasse, c'est vrai. لماذا؟ لأنها la plus rapide par rapport au lion. الآن أولادي question numéro 5 remplace le nom souligné par un pronom personnel. أولادي كي نقولوا un pronom personnel عندنا je عندنا tu عندنا il عندنا elle عندنا nous عندنا vous عندنا il au pluriel وعندنا elle au pluriel. الله أكبر راح يطلع علينا أذان صلاة الظهر صلاة مقبولة للجميع إن شاء الله. عندنا les lions الأسود. D'abord regardez هنا c'est le pluriel masculin. Quel est le pronom qui remplace le pluriel masculin? هو il avec s. الجمع مذكر سالم. Les lions الأسود vivent en groupe. نديرو هنا ils vivent en groupe. La nourriture se fait rare. La nourriture عندنا la c'est masculin c'est c'est féminin singulier. La هي تاع الفيمينا c'est un déterminant qui indique le féminin. هي ماشي فيمينا هي جايه كيما ال لكنها تدل على الفيمينا donc c'est féminin singulier. La nourriture ما هو الضمير الذي ينوب على la nourriture هو elle. عندنا les femelles هي جمع أنثى جمع تاع أنثى ما عندناش أنثى واحدة وإنما عندنا جماعة من الأنثى. donc les femelles الضمير الذي ينوب على les femelles هو عفوا elle avec s elle هن. d'accord. عندنا هنا les lions الأسود الزوجات نتاعهم les femelles نتاعهم شكون الضمير اللي ينوب عليهم هو elle avec s. عندنا l'animal est dangereux الحيوان هو خطر. L'animal c'est un masculin singulier مذكر مفرد.
دونك الضمير الذي ينوب عليه هو il. الآن complète la conjugaison. Le lion a une crinière, il est grand. Donc la conjugaison تاع a. D'abord, le lion c'est un sujet, فاعل. A c'est un verbe. بصح le verbe هذا منين جا من l'auxiliaire avoir. D'accord? Avoir مصرف في le présent. Alors avec je on coule j'ai. Avec tu on coule tu as. Avec il on coule il a. Avec elle on coule elle a. Avec nous on coule nous avons. Avec vous on coule vous avez. Avec il au pluriel, elle au pluriel on coule ils ont elles ont. Alors j'ai المعنى نتاعها عندي tu as عندك il a عنده elle a عندها nous avons عندنا vous avez عندكم ils ont عندهم elles ont عندهن. Alors le lion a une crinière كي تكون عندي nous d'accord حنا عندنا avoir هاو avoir فوالا كيفاش هنا كتبوا لي نو دونك هذيك avoir تتبدل مع نو نقولوا nous avons. هنا nous avons une crinière نحن عندنا une crinière nous avons une crinière ONS. très bien. هنا عندنا il est grand il est هذا EST منين جاي من le verbe être. être مصرف البريزون مع je نقول je suis مع tu es مع il est مع elle est مع nous sommes. d'accord هذا اس ولادي. مع vous êtes. مع il au pluriel sont. مع elle نقولوا sont. d'accord. هنا عندي il est grand كيفاش نصرف être مع nous لأنه هذا جاي من الفعل être. alors ها هو être كيفاش نصرفوه مع nous نقولوا nous sommes. هنا nous sommes grands. d'accord nous sommes grands. هيا نروحوا هنا toujours عندي هنا le lion a une crinière il est grand. وكي يكون عندي جماعة من les lions أنا toujours في avoir. alors كيفاش نصرف avoir مع les lions كيفاش نصرف avoir مع les lions d'abord شكون هو الضمير اللي ينوب على les lions هو il. le pluriel masculin جمع المذكر الضمير اللي ينوب عليه هو il. دونك كيفاش نصرف avoir مع الجمع المذكر مع le pluriel masculin نقولوا ils ont. d'accord ils ont une crinière. très bien. كيفاش نصرف être مع il au pluriel ها هو être كيفاش نصرفوا مع il au pluriel ils sont grands. هنا درنا avoir لانه هنا في الاول عطانا avoir. هنا درنا être لانه هنا في الثاني عطانا être. فقط نراعيو لو سوجي. اذا كان لو سوجي تاعي جمع مذكر نروح نشوف الضمير اللي ينوب على الجمع المذكر il لانه il نقولوا هم. d'accord. هنا عطانا نو انا صرفنا avoir مع نو وصرفنا être مع نو. رانا نتبعوا في المثال هذا. الان كيفاش نصرفوا avoir مع vous ها هي vous avez. d'accord vous avez une crinière. هنا عندي être كيفاش نصرف être مع vous فوالا وين راهي vous ها هي vous êtes نكتبوا هنا vous êtes. d'accord très bien. هنا عندنا la femelle يعني الأنثى et petite. attention هنا عندي
le verbe avoir, c'est un verbe d'état. Petite, c'est un adjectif attribut. D'accord? Donc ندير لكم حصة اللي نتحدث فيها على l'adjectif attribut. الأنثى هي صغيرة. تن. donc زدنا تاء في اللغة العربية لأنها تدل على المؤنث، لكن en français باش نديرو الصفة مؤنثة نزيدو لو او، باش نحولو للفيمينا داكوغ نزيدو لو او. هنا عندي لا فيميل الأنثى، وكي يكون عندي لو مال الذكر، لو مال اي بوتيت نقولو لو مال اي بوتيت، نقولو الذكر هو صغيرة. نو قلنا الاو تدل على تن، دونك هنا نحي نقول le mâle est petit. Le mâle est petit. الذكر هو صغير. donc صغيرة في اللغة العربية نزيدو التاء لأنها تدل على المؤنث. في اللغة الفرنسية لو فيمينا نزيدو له لو او. هنا عطانا المؤنث عطانا الفيمينا، قلنا نحولوه الماسكولين. واش نديرو؟ نروحو نحو لو او. داكوغ. هنا son corps est recouvert. جسده son corps est recouvert de poils. رانا نهضرو على لو ليون. جسده est recouvert de quoi? de poils. مغطى بالشعر. هنا هضرنا على son corps مذكر. هنا راح نهضرو على لا تيت مؤنثة. sa tête est. donc واش يخص recouvert ونديرو تي. ها هنا كي يكون مذكر ما نزيدوش لو او لانه مذكر. كي يكون ماسكولين وناجوت با لو او. بصح هنا عندي ساتيت راهي فيمينا، واش لازم نزيد لو او تاع لو فيمينا. ساتيت اي recouverte مغطاة. تن الاو هذاك عبارة عن تن. عندنا في اللغة الفرنسية pour changer le masculin au féminin on doit ajouter le e du féminin. d'accord. هنا العكس الجملة الأولى. هنا عطانا le masculin وقلنا ديروه في le féminin. qu'est-ce que j'ajoute le e. أولادي لحقنا la production écrite. أفضل عندنا le nom هو lion. habite أنا je suis contre هذا le mot habite. أنا نقول vie يعيش. أين يعيش؟ dans la savane. la nourriture il se nourrit de quoi؟ يتغذى بماذا؟ باللحوم. donc هنا قال لك carnivore il est carnivore. donc le lion est carnivore. هو آكل اللحوم. d'accord. شكون لو ليون؟ هو لو روا دي زانيمو ملك الحيوانات. لا كلاس نتاعو ماميفير يعني ولود. لا برودكسيون ايكريت نعطيكم اولادي موعد في الحصه القادمه ان شاء الله باش نديرو لا برودكسيون ايكريت باستعمال هاد لي مو. نحب دائما لا برودكسيون ايكريت نديرها وحدها، ناخذ وقتي فيها باش نفهم اولادي خطوه بخطوه كيفاش نعبروا على لو ليون ولا الوصف. décrire savoir décrire un animal. دمتم في رعاية الله وحفظه. إذا أعجبكم المقطع ما تنسوش تفعلوا الجرس وتشتركوا في القناة. ادعونا بدعاوي الخير إذا أفدناكم بالقليل ونقولكم سلام.